الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام الأتمان الأكملان على سيد ولد آدم أجمعين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم واقتفى أثرهم إلى يوم الدين وبعد فنواصل في قراءة هذه الرسالة ضلال جماعة الأحباش بك مقدمة وصلنا إلى الخاتمة استفادة يسبلغات الخاتمة إلى مقامقاميا مጨረሻዋ የሪሳላዋ መጨረሻ مقدمة مغبيا ነው ብለናል من المقدمة ከአንድ እስከ 9 ያየነው ጉዳይ አለ على ذكر وتذكر መሆን ያስፈልጋል ስለዚህ الخاتمة نسأل الله أن يحسن ختامنا شباب الأعمال بالخواتيم መጨረሻው ሲያምር ነው ሁሉ ነገር መጨረሻ ካላማረ መጥፎ ነው ስለዚህ الكبار كانت تهمهم الخاتمة ስለዚህ خاتمة الرسالة وبناء على ما سبق ذكره وغيره مما لم يذكر فإن اللجنة الدائمة للبحوث العلمية والإفتاء تقرر ما يليه بناء ማለት እንግዲህ ገንብተን መስርተን ማለታቸው ነው ተንተርሰ على ما سبق ذكره ማውሳቱ አለፈው ላይ በሱ ላይ ለመመስረታችንና ከሱ ተንደርድረናል ቅድም ያልኩት ነው ከአንድ እስከ ስንት ብያለሁ ከአንድ እስከ 9 جماعة الأحباش ከእስልምና የራቁባቸው ንቃጦች በደም በሽርክ ከአንድ እስከ 9 ዘክረውልናል በዛ በተዘከረው ላይ መስርተን ይላሉ በዛ ላይ ተንደርድረንና በዛ ላይ ገንብተን ያልዘከርነውም ብዙ خبائثዎች አሏቸው በዛም ተንተርሰ فإن اللجنة الدائمة للبحوث العلمية والإفتاء ታወቀችው ለጅና تقرر ما يليه ወደፊት የሚቀጥለው ወደፊት የሚመጡትን ነገሮች እናጸድቃለን በእነሱ እናዛለን አሉ ተቅሪር አንድ ነገር ማጽደቅ በዛ ነገር መስራት በዛ ነገር እንዲሰራ وصية مالك مالتنا تقرير مبالغ توصية مبالغ أولا جماعة الأحباش فرقة ضالة خارجة عن جماعة المسلمين أهل السنة والجماعة والواجب عليهم إن كانت لهم أذن واعية وعقول واعية أيضا والواجب عليهم الرجوع إلى الحق الذي كان عليه الصحابة والتابعون في جميع أبواب الدين في العمل والاعتقاد وذلك خير لهم وأبقى يمجمروا من ناس أركونا أدرى من لو من ناس زبت قدايا يمجمروا أولا مالت بمجمرة درجة أحباش مبالو بدنوج يتأممنا عن جماعة المسلمين يوطوك أهل السنة والجماعة يفنقطوا جماعة ما هناچون الناس قال لنا كصدق بهلا والواجب عليهم بالناس لا يقدتا الله የሚፈሩ ትክክለኛ እስልምና የሚፈልጉ አካሎች ከሆነ ግዴታው በእነሱ ላይ الرجوع الى الحق ወደ ሐቅ መመለስ ዋጅባቸው እሱ ነው الذي كان عليه الصحابة والتابعون صحابዎች የተጓዙበት صحابዎችን በመልካም የተከተሉ አታቢዑን ለهم بإحسان ወደ ነበሩበትና እነሱ ወደ ተጓዙበት ሐቅ እነሱ ይዘውት ወደ ተጓዙት የነሱን ፈለግ መከተል ግዴታው በእነሱ ላይ እሱ ነው ባጭሩ መተውበት አለባቸው ተውበታቸው ደግሞ አሸባ ምንድነው ብያለሁ አስቸጋሪ ኩቱቦች ጽፈዋል ብዙ አሽዋጦች ጎል ሂደዋል ስለዚህ እነዛን ኩቱቦቻቸውን ሰርዘው የሰሩትን ሁሉ ስራ መጥፎ ነው ተሳስተናል ብለው ልክ ወደዛ ወደ ضلال ጥሪ እንዳረጉ ሁሉ ከተወበቱ በኋላ ምን ይጠበቅባቸዋል ወደ ሐቅ መጣራት ይጠበቅባቸዋል ስለዚህ ግዴታቸው ይሄ ነው ሲመለሱ ደግሞ በአንድ በሁለት መስአላ ሳይሆን في جميع ابواب الدين بدين በስልምና በሮች በአጠቃላይ في العمل والاعتقاد وعبادنا በእምነትም ቢሆን በሌላም ስራ ቢሆን እስልምና የሚዳስሳቸው ነገሮች በአጠቃላይ ሷሃቦችና
ታቢዒዎች እንደተገበሩትና እንደተጓዙበት ወደዛ መመለስ ግዴታቸው ይሄ ነው። وذلك خير لهم وابقى ለነሱ እንግዲህ ይሄን ቢያረጉ በላጩና ለነሱ የሚቀርላቸው ቀሪ ጥሪታቸው ይሄንን ማድረግ ነው። አለዛ ወደ ሌላ ነገር ይደርሳሉ ነው። ثانيا ነሱን በሚመለከት ያ ሸባብ لا نشك على كون الاحباش فرقه ضال በጥመት ላይ ናቸው የተመሰረቱት በዛ ላይ ነው። ያንን ጥመታቸውን ትተው الى ما كان عليه الرعيل الاول من الصحابه والتابعين መተውበት አለባቸው ኸይር ከፈለጉ። طيب ثانيا لا يجوز الاعتماد على فتاوى هذه الجماعه. شباب كلام اللجنه الدائمه سواء كان شيخهم الحبشي او غيره በእነዚህ ጀማዓዎች ፈተዋ ላይ መመካት መደገፍ አይበቃም። ይሄ የሸሪዓ አባባል የኔ አባባል ላይ احباش سواء كان عربيا او عجميا اسود او ابيض ايا كان مستواه فتوى بسطه يا احباشين فتوى اعتماد ማድረግ በሸሪዓችን ምንድነው ይያልን ናቸው حرام አይቻልም። لمن لانهم يستبيحون التدين باقوال ضاله مخالفه للقران والسنه. فتاواቸው ላይ اعتماد የማይቻለው ለምንድነው ከተባለ ወደ አላህ እንግዲህ ዲን ማረግን ስለሚያበቁ ነው ይላል። ጠማማ በሆኑና ቁርአንና ሐዲስን በሚጻረሩ አባባሎች በእነሱን ይዞ በእነሱ አላህን መገዛት ለአላህ ተደዩን ማድረግ ይበቃል ስለሚሉ ويعتمدون التأويلات الباطلة للأدلة الشرعية. ሌላ ሁለተኛ ደግሞ ባጢል የሆነን ተሕሪፋት እሱን ይደገፉበትና ይመኩበታል። ቁርአንንና ሐዲስን ሷሃቦች ታቢዒዎች እንደፈሰሩት ሳይሆን የሚፈስሩት ባጢል በሆነ አፈሳሰር ተመክተው በዛ ስለሆነ እንደዛ አድርጎ መፈሰር ይቻላል ስለሚሉ የነሱን ፈትዋ اعتماد ማድረግ አይቻልም የተባለው ለዚህ ነው። وكل ذلك يلغي الثقة بفتاويه. አሁን የዘከርናቸው በአጠቃላይ በእነሱ ፈትዋ መተማመንን ውድቅ ያረጋል። ويمنع الاعتماد عليها በእነሱ ፈትዋ ላይ መመካትን ይከለክላል من عموم المسلمين. በአጠቃላይ ከማንኛውም ሙስሊም በእነሱ ፈትዋ ላይ اعتماد ማድረግን ይከለክላል ያንን ማድረጋቸውና فتاوى هذه الفرقة በሱ ሰራለሁ ካልክ የሚጠብቅህ ሌላ ነገር ነው አሸባ። ስለዚህ ብዙ ብለናል ወሰط الرسالة አሁን እንኳን ኹላሷ እየሰጡን ነው። ሁለተኛው ነጥብ ይሄ ነው አሉ። ثالثا ሶስተኛ عدم الثقة بكلامهم على الأحاديث النبوية من جهات الأسانيد والمعاني. هلو يا شباب مصطلحهم لا يناقرال كان يشاغب الشيخ الألباني عليه رحمة الله كان بكو نبروا مجمريا لبنان كما يدو بستفيد وديت نبري هدو بلنا سوريا نبري هدو سوريا مبالوا واقع نسأل الله أن يخرجهم من ما هم فيه من الفتن. الزاعوا لموش سلنبروا يا شباب أمثال الألباني مفنافن يصد مناظرة لا تبيال سلسلة الهدى والنور من الدروس العلمية والفتاوى الشرعية للألباني بزوه أشرطة وشال الزاوست حيز كبير يوجد لمناظرة الأحباش خاصة في مسألة العلو والاستواء. الألباني يا شباب بتخريج الأحاديث نعرفه كلنا، لكن كذا علاوة على ذلك الحزبيان يتلاقوا بدنوج محاورة مناظرة أرجو يسامنون. قدوته ابن تيمية رحمه الله حيلنا هنا حجة الله الشيخ الألباني كان نزا محاورة كاربواتشو مناظرة أرجو كاسادلواتشو مكاكل عبد الله الحبشي يجنال يالين الأحباب. سلازي ሶስተኛ حفاظا على الزمن ስለ ሐዲስ ይናገራሉ ኢማ ሰነደን ወኢማ ማዕነን በሁለቱም በኩል አናምናቸውም። ሐበሺ አያ ቢፈስርልህ ሐዲስ ቢፈስርልህ ተፍሲሩሁ ماذا غير معتبر. ሰነድ የዛ ሐዲስ ሰነዱ እነሱ موضوع የሆነውን የነሱን አካሃድ የሚደግፍ ከሆነ ምን ያደርጉታል ብለናል ያጀባ صحيح ያደርጋል في الصحيحين أو في أحدهما يالن كحديث الجارية
ምንድን ይሉታል እነሱን አካሄድ ስለማይደግፍ مضطرب وهم مضطربون طيب فكرة الأحباش أصلا ميقبل أكل الله أعلم عقل السقا منور طيب ثلاثة سوستنيا عدم الثقة مالت على ما تماما بكلامهم بالنسو الضابال على الأحاديث النبوية بنبياتنا حديث لا بمناقروت نقر على ما من النسو سناقروا من جهات الأسانيد مهنة والمعاني بما فاستد درجان بيهون أسانيد رواة الحديث وچنم بمناقر بيهون سيقاناتشو سيقا دلو ميالو السو يهنن على ما من تقرر اللجن أي تامنوم انقدي تخصصاتشو أي دلم يلوون ويحرفون نصوص الكتاب والسنة طيب رابعا أردت أن نقطة على المسلمين في كل مكان الحذر والتحذير من هذه الجماعة الضالة جماعة الأحباش إيه لكن واجبنا يا شباب إننا فيما يتعلق في بلدنا بزوب لنا بلدنا الحبيبة الحبشة دار الهجرة الأولى مهاجر الصحابة زم يتكبروا صحابة كوالو يا شباب زم يتولدوا صحابة كوالو حبشة لها شرف إن عمر بن أبي سلمة إن زينب بنت أبي سلمة إن يا جعفر بن أبي طالب أربعة أبناء وغيرهم ترجمات شو ستقبها يا شباب من تلال من إلها ولد أين ولد في الحبشة النزان تولدوች እንግዲህ ጣን የሚያረጉ የሚያጎድፉ ሰዎችን እንዴት ትቀበላለህ አንተ እንዴት ታምናቸዋለህ ስለዚህ አራተኛው نقطة الذي تقرره اللجنة على المسلمين بمسلموች ላይ ግዴታ ነው ጫላ እንግዲህ በወጅብ ነው መጥማር في كل مكان የትም ቦታ ቢሆኑ እንግዲህ እንዲሻር አድርገዋል ብለና አሁንም እኮ مختفون فرصة من يارقون يا شباب أن النسو ألف نقر الله من الله والله بتأم فرصة يتبقوا بحقد تمولته بحسد انقضاض ما تشندم يارقوا يتبقونه تربص يارقوا سلز على المسلمين في كل مكان من يوم يتم بوتابيون بمسلموش لا يقدتانو الحذر ما التنكك والتحذير ما استنكك من هذه الجماعة الضالة تمام وكونوا كنز جماعات ما استنكك قدتاتهم ነው ይያሉ የኛ አባባል እኮ አይደለም ያፈው كلام اللجنة الدائم ከምን ተንተርሰው من نصوص الكتاب والسنة እና ከሰዎቹ አካር ተንተርስ ሙስሊም ነኝ የምትልከው نحن بدورنا في بلادنا الحبشة ወደ እስልምና የሚጠጋ አካል ወንድም ሆነ ሴት ልጅም ሆነ አዋቂ የሚያውቅም ሆነ ማያውቅ على اختلاف مستوياتهم كأحباش መጠንቀቅና ከዛም ማልፎ ማስጠንቀቅ ግዴታው እንደሆነ እናስተላልፋለን እንናገራለን انطلاقا من هذا الكلام እንቢ ያለ ሰየንደ ولا تسع تمند መጸጸት ማይጠቅምበት ቦታ ይነድማል ይሄ ዝም ብሎ የዋህብያ አባባል ነው ይሄ ምንድነው እያልክ እነሱ ጋር እምትደልቅ እስከስታ የምትወርድ ከሆንክ በዛው ላይ ከሞት يوم القيامه ትነድማል يوم القيامه ንዳማ ደግሞ ምን አይጠቅም ስለዚህ ቆም ብለህ አስበህ ዑለሞች ምንድን ያስተላለፉ ነው ብለህ ባለማወቅ እንኳን ወደ እነሱ ቀርበህ እነሱን የምትደግፍ ከሆንክ ባቡ ተውባ مفتوح باب التوبة مفتوح ነው የተውበትን በር الله ፀሐይ በመግቢያዋ እስከምትወጣ ድረስ ከፍቶታል ብለናል حتى في هذه الرسالة ስለዚህ የተውበትን ሸርጥ አሟልቶ እነሱ ጋር ያለ የሚጨፍር እንኳን ካለ መተውበት አለበት ያልገባ አላህ የጠበቀው አላህ ጠብቆታል በዛው ላይ መጽናት ራሱን በተሰቦቹን ጎረቤቶቹን ማዓሪፉን ከአህባሽ ما أستنكك إيه بمسلموش لا في كل مكان قدتانا لكن في مكاكل جماعة الأحباش ليلة ومن الوقوع في حبائلها الزيت جماعة واتماد وتشوست الناس أشكال مربوست كمقبات
መጠንቀቅና ማስጠንቀቅ በሙስሊሞች ላይ በየትም ቦታ ባሉበት ቦታ ግዴታቸው ነው። تحت أي اسم أو شعار أو مؤسسة أو مركز የነሱ እንግዲህ ሐባኢል የሚባለው ብዙ ነገሮች አሏቸው። ስሙ ምንም ማንም ቢሆን ምን የሚገልጸው አህባሽን ከሆነ የሚወክለው አህባሽን ከሆነ ሻዓሩም ሙአሰሳው ድርጅትም ሆነ መርከዝም ሆነ በእነሱ ስላ ያለው ከሆነ በማንኛውም ስም ቢሰየም በማንኛውም ሻዓር መገለጫ ቢሰጠው ሙአሰሳው ድርጅትም ሆነ መርከዝም ሆነ እዛ ውስጥ ከመግባት ራሱ ተጠንቅቆ ሰዎችን ማስጠንቀቅ ሙስሊም ነኝ በሚል ሁሉ በአጠቃላይ ግዴታው ይሄ እንደሆነ እንቀርራለን አሉ። وعدم التعاون معها እዚች ፍርቃ ጋር ደግሞ ባለመተባበርም ተቅሪር እናደርጋለን። بأي وجه من وجوه التعاون. طيب رابعا على المسلمين في كل مكان الحذر والتحذير. ስለዚህ እንግዲህ على المسلمين የሚለው ጃር መጅሩር ይባላል خبر مقدم ነው الحذر مبتدا مؤخر ማለት ወደ ኢራፍ ነው። ስለዚህ አደሚ ሳይሆን የሚቀራው وعدم التعاون معه وعلى المسلمين نواهن في كل مكان በሙስሊሞች ላይ በአጠቃላይ ዋጅብ ነው ግዴታ ነው عدم التعاون معها እዚች ፍርቃ ጋር አለመተባበር ግዴታቸው ነው። تعاون ማለት ምን ማለት ነው ያሸባ መተጋገዝ መተባበር እነሱን አለመተባበር አለመርዳት እሱ እነሱን መተባበር ማገዝ መጥፋቱ ግዴታ ነው። بأي وجه من وجوه التعاون ስትተባበር እንግዲህ በማንኛውም መልኩ በማንኛውም አይነት ቢሆን አንዳንዱ እኮ ያሸባ ባላ ይሆን ይችላል ግን ብር አውጣ ሲሉት ያወጣ تعاونوا ولا ما تعاون مركز ልጅ ላክ ይልካል تعاونوا ولا ما تعاون ስለነሱ አትናገሩም ምንም ይኖራል ጀዋሲሶች እኮ ይኖራሉ ያሸባብ ደርስ የሚያዳምጡ ይመስ تعاونوا ولا ما تعاون بأي وجه من وجوه التعاون ይሄ መተባበር ነው ተብሎ የሚነገር ከሆነ በማንኛውም አይነት መተባበር አህባሽን አለመተባበር ግዴታህ ነው። ለምን لأن التعاون معها እዚህ ጀማዓ ጋር መተባበር من التعاون على الإثم والعدوان በወንጀልና ድንበር በማለፍ ላይ በአመጽ ላይ ከመተባበር ስለሚቆጠር ከዛ ደግሞ አላህ ምን አርጓ تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. تعاون مع الأحباش تعاون في الإثم والعدوان እንደዚህ ስለሆነ ግዴታው ሙስሊም እንደመሆናችን እነሱን አለመተባበር። ሌላውንም ሶስተኛ ዋጅብ واحتساب النصح لأتباعها ومتاوقው ካለ من أتباع الأحباش አጅር ከአላህ አገኛለሁ ብለህ أتباع الأحباش መምከር ምክር መለገስ ይሄ የምትጓዝበት መንገድ ወደ ጀነት ስለሆነ ሳይሆን የሚወስደው ወደ ሰዓት የሚወስድ የኢብሊስ መንገድ ነው ضد الحق ነው ብለህ እነሱን በመምከር አጅርን ከአላህ መፈለግ። شباب شجاع ሊኖረን ይገባል እኮ መናገር حريه التعبير አለ የተባለ እሱ ባጢሉን እያሰማ አንተ ተውሂድን ብታሰማው ምን ችግር አለ? ችግር አለ شباب ችግር አለ والله ችግር የለው። ስለዚህ احتساب ማለት طلب الاجر والثواب كالله النصح ማለት በመምከር لأتباعها ማለት لأتباع هذه الجماعة تمكرال ايه يا سيدي ايه تبلاش منجر ነው افهم الكتاب على فهم السلف وكذلك الحديث وطبقهما كما طبق ያለፉት እንደተረዱት እነሱ መረዳት አለብህ። አንዳንድ እኮ ሊመለስ ይችላል በተለይ አልአትባዕ العوام اصلا العوام ما من ነው ብለና ለጀባ አቸነፈ ጋር አዋም ዛሬ ይደልቃል ነገ اهل الحق ከመጣ ደግሞ ምን ይሆናል? ስለዚህ እኮ ነው العوام معلش ትልቅ ዓሊም ባይሉት አንለውም ነበር العوام حوام من مقولات ابن عثيمين عليه رحمة الله. ስለዚህ عوام نصح ያስፈልጋቸዋል እና من أتباع الأحباش የምታውቀው ከሆንክ ስሜትህን ምናምንህን ለማንጸባረቅ እኮ አይደለም احتساب እየተባለ ያን ሰውዬ መክረው ከዛ ፍቅር ወጥቶ
حق بيز أجر سلمتاجن يعني أجر الله يستأنيال يزي سوية مستكاكل ويزي سوية هداية بني نصحك وانا الله أجر يستأنيال بله احتساب أرجع أتباع الأحباش ممكر مسلم عندما هنا من أهل السنة والجماعة عندما هنا ليلاو قدتان والمخدوعين بها بالنسو يتشودوا يتتعللوا قالوا بحقنا عتشو بلو يتتعللوا النسنم بممكر كالله أجر مفلك وبيان فساد أفكارها وعقائدها يزيد جمع أفكارك أستيايتوቻቸው እምነቶቻቸው የተበላሹ ባጢሎች ፋሲዶች መሆናቸውን በማብራራት ደግሞ አጅርን ከአላህ መፈለግ የማንኛውም ሙስሊም ግዴታ ነው ስለዚህ ስንት ነገሩ ነው ያሸባ من مكايدهم ومن انحرافاتهم يتوسنوا عند 9 ንቃጥ ብቻ ነው ያመጡት ያሸባ ያላ ወሳነው አለ ይያሉ ነው وغيره ብላ ብዙ ضلالاتዎች እኔም የቻልኩትን ብያለሁ አሏቸው ከዛ ሁሉ እንግዲህ እንዲመለሱ ለነሱ ኑስህ መለገስ ለነሱ አጥባዎች ኑስህ መለገስ አለብን واللجنه اذ تقرر ذلك وتبينه للناس አሁን የተባለውን ስታጠድቅና ለሰዎች ስታብራራው تسأل الله عز وجل بأسمائه الحسنى وصفاته العلى اللهن وبهونو سموچنا يتكبروا يلاقوا بهونو ባህሪያቶቹ ተወሱል አርጋ አላህን ተለምናለች አሉ أن يجنب المسلمين الفتنة ما ظهر منها وما بطن مسلموችን ከፊትና አላህ እንዳርቃቸው ግልጽ የሚታወቁ ፊትናዎችም ሆነ ሙስውር የሆኑ ፊትናዎች ቢሆኑ ከዛ ከፊትና مسلموችን አላህ እንዳርቅ بأسمائه العلى وصفات بأسمائه الحسنى وصفاته العلى الله እንለምናለን ይያሉ ነው ስለዚህ ዱዓ ያረጉልና አሚን እንላል ስለዚህ يا شباب من الفتن الكبرى فتنة الأحباش እንግዲህ ዱዓ ስናደርግ ኮላ ተجعل مصيبتنا من እንላለን في ديننا وفتنة الأحباش فتنة دينية قبل كونها فتنة دنيوية የዱንያ فتنة አለባት ውስጥ لكن وانا የዲን فتنة ነው فتنة الأحباش وأن يهدي ضال المسلمين يا مسلم كمسلمዎች የተመመን ደግሞ አላህ ትክክለኛውን መንገድ እንዲመራው ዱዓ እናረጋለን አሉ وأن يصلح أحوالهم يا مسلمዎችን ጸባዮች አላህ እንዳስተካክለው وأن يرد كيد الكائدين في نحورهم የተንኮለኞችን ተንኮል وعلى رأسهم الأحباش المتكلم والمتحدث عنها የነሱን ተንኮሎች ደግሞ ወደዛው ወደነሱ ኑሑር እንዲመልስባቸው ዱዓ እናረጋለን وأن يكفي المسلمين شرورهم እነሱን ተንኮሎች ሸሮች አላህ እንዲጠብቀንና ሙስሊሞችን እንዲጠብቅ እንዲበቃን አላህን እንማጸናለን إنه على كل شيء قدير وبالإجابة جدير الله سبحانه وتعالى የሚያስነው የለም በሁሉ ነገር ላይ ቻይ ነው ይሄን ማድረግ ስለሚችል كذلك دعاء مستجاب بمادرقنا بمقبلم يتقباو سلونا وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين اللجنة الدائمة للبحوث العلمية والإفتاء نقول لها ما طلنا رسالة 6 صفحات ينبروا أبالوتشنا رئيس الأعضاء عبد العزيز بن عبد الله بن محمد آل الشيخ رئيس اللجنة عبد الله بن عبد الرحمن بن غديان عضو من أعضاء اللجنة بكر بن عبد الله أبو زيد أيضا من أعضاء اللجنة صالح بن فوزان الفوزان شفاه الله وعافاه عضو من أعضاء اللجنة قد أردت سويت تكسل من خيرة العلماء وأنه رئيسه آل الشيخ ناتشو عبد العزيز بن عبد الله بن محمد آل الشيخ رئيس اللجنة الدائمة عند أبال عبد الله بن عبد الرحمن بن غديان بكر بن عبد الله أبو زيد قد في حياته نبي تصافجون ورسالة وصالح لا زال على قيد الحال وإن كان عيش ስለዚህ እነዚህ ይሄንን ምክር بدورهم لق سوال للمسلمين في العالم እኛ ጆሮአችን አዳማጭ ጆሮ ሊኖረን ይገባል እኛም ሰምተን ዝም ማለት የለብንም የቀራነውን መስራት ማስተላለፍ ማሰማት አለብን ሙሲባው ከበድ ያለ ሙሲባ እንጂ ቀለል ያለ አለመሆኑንም ማወቅና መረዳት አለብን ነው ምንለው ሪሳላው ውስጥ ብዙ ነገሮች ስላል ከዛ በላይ መጨመር አልፈልግም اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول
فاكتبنا مع الشاهدين. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم اكفنا كيد الأحباش، اللهم رد كيدهم في نحرهم، اللهم أحصهم عددا واقتلهم بددا ولا تغادر منهم أحدا. اللهم إنهم قوم مجرمون فأنزل عليهم بأسك الذي لا يرد عن القوم المجرمين. اللهم إنك ترى مكانهم وتسمع كلامهم وأنت السميع البصير فخذهم أخذ عزيز مقتدر. اللهم إننا مظلومون ومغلوبون فانتصر. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا، ومتعنا بأسماعنا وأبصارنا وقواتنا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا. اللهم اجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي فيها معادنا، واجعل الموت حياة زيادة لنا في كل خير. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير والموت راحة لنا من كل شر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.